Nur mahallesinde bu evde oturuyorum. Bu 10 gündür bu nereye yaşadım? Dünyada hiçbir dünyada böyle bir şey göremedik yani. Hiç kimse göremedi. Ne savaşta ne de böyle bir vahşet göremedi. Bu seslerde bu kadar şey at bombada bu kadar ses bu vahşeti göremedik. Şöyle ne insaniyet var ne bir şey var ne dünyada böyle görmedik yani başka. Çocuklarımız evde değildi, biz evde hanım annem vardı, ihtiyardı, 60 yanındaydı. Onlar da kaçtı gitti, biz evde değildi yani. Allah'a şükür birkaç tane depomuz patlamıştır, klimamız kırmıştır, dükkanlarımız şey yapmış, yapmıştır. Başka şey inşallah canımız sağdır. Bu zulümden kurtardı yeterdir yani. Biz Allah'a teşekkür şükür ediyoruz. Bunlar çocuk var, kadın var. Bunlar hamile kadınlar var, onlar düşürmüşler hepsi. Yani herkes bu kadar şey değildir. Bu dağ gibi değildir yani. Bu dağda insanlar dağda savaşıyor, askerlerde savaşıyor. Bunlar millete şey yapmışlar. Salim, lapçım alda kontrol kıdem ne veriyor? Lapçım alda kıdem ne veriyor? Ona نخوشی نابید، ona نکشت نابید، ona منابید پلیس بکشه، ona منابید یه سیج که بکشه، همیه بری ام برگه مسلمانی ام برای هبین، کرد و تو برای هبین، دی براتی نما، mana ev قلان دی، mana هف پیش قد شما. ما کافرستانگه، ما بی خودش گنده هاته سوارا هاتی. جامنو بای ما اختیارن. تو بینی فکر حال و وضعیت وا. ما قای کافرستانگه مهل مرگه مسلمان بکه. mana ام ترک و کرد برای هوین. ام مرگه مسلمانی. منابع خوین برجه، منابع اسکر بکشن، منابع پلیس بکشن. ما حمیدش گه ما خوینا ما یک ام برای هوی چرا حالت این سر ما کافرستانگه؟ من هم خوب برای هوین. اف تشتوی نمیدن تو نبه اف گیرت نبه اف نخوشیت نبه. اما فکر آده فکر خانی مالا بایم. زیو بایم اختیارن گو نهن اشکری وانینن فقیرن تو تشتی وانینن به شغل شغل کری وانینن. الاجگام نخوشه. ما بحانه اش گنده هاتی از هوارا مالا بای خواه هاتی. خفکه وضعیت وا. هني فكر كيسة مال دنبت ما يما بين خاني خاطر من يا خاني راضي ناي مال جيران خد دم ناي ما كيف دم ناي وای هواره صد هواره وای ارقانه مبین داره کس هوا من هادا ای وای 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 ولا من دقات یا گش نخاشه و فیلم بلنده ولا وستنا بنا وای من دقات خطان و حاکمه آت خدای هنه تاگه رگه وز بخوینه ولا هگی بای ارقانه من خوشه و حجانه منه هگی برین داره دوی و حکیمه.